Soomaali waxa ka reeban marka ismaquulin iyo sujuubid iyo isqasbid ayaa ka reeban xilligan waxaan ogaanay wadadan in lagu heshiiyo in la heshiiyo inay ka fiican tahay kana dhib yar tahay in la sujuubo oo la isqasbo بسم الله الرحمن الرحيم السلام عليكم إخيار أي كلنتو ونعكسن ميلو باد جوكتان كسور دواد هنو لا تواري قروا يان لحسين عبدي وحا شرف إيا فرصد ويني إيه إن المقالة لندن كل كل ما يو وزير كا عدالة دي دستور كا دلكا مدانا حسن معلين أو كسو كان مقالة تلندن وزير كا يان رباينا وحكوي دي هدو الله ودل يوغلادو الرماء كسا بسن هيرا كا عدالة دلكا إيو مركا ينغطو وحيبا لغا قبان كرا دستور كا ما دام اللبادها يدو دي لحرين دستور كا يعدالة دو يهين وحا اوغو ويني ما انتهوري على الصومالي دا قرن مدى ساعات وزير كسودو برامج كذا نوفر حسن عينا كل كلمة وزير حسن معلن وحربينا وهرين وحكاوي ديو بل صور نجسي هيك عدالة دا ودن كصومالي يا مانت المركو وهرين سوا أيان لي نعسير عبدو وسلامة هذيك برنامج كذا مقع وين وطاء حنوراتو وانتي معكو بقاعدين kulamadii aad qaban jirtay oo dadka muhiimka ah oo mas-uuliyiinta aad u laqaba la yeelan jirtay mowduucyo muhiim ah ayaa loogu iftiimiyey taa oo maasanta sidaa darteed marka programka iyo barnaamijka aad qiimo gooni ah ayuu ugu dhisan yahay maantana fursad aan saad sheekaanigu ah wasiirka cadaaladda ee dastuurka waxaan rabaa inaan uga faa'iidaysto xaaladda عدالة دا دلك يا دستور كذا ليش عمر يقول هانتيس ندان وربحين قابل كبحيو فرت عدالة دا يا دستور كو دان قبل لعبو لبدو دو اسكو دوغن وحال دي كرا وحال بي اسكو يهين عالو حيسي قمي ديهين لبدو دو وا شرع دي واي من نوع شرعي أساسي جاها دستور كا من نوع شرعي جاها عدالة أرسول شرعي جاها شرعي جاها سي فلن تي سي واي مركا صوماليا حالة هاد إباري صوحة ما دام دولد دي لح صوماليا أي بربور طي وحا بربوري دي جيري أو أي قبن جيرت ولن وي بربوري صوماليا مكبح يكون جيرتا وجهي يبصون ولين تا waxa la yiraahdo dowlad dhisitaanka soo kabashada caafiyadeedii caafimaadkeedii inay soo hesho wejigaasi ku jirtaa marka waa ogtahay jaalanjiska ka jira arrintaas awoodda dowladda iyo sidii la rabay inay u baahsanaato oo dhulka soomaaliya dalka soomaaliya inay ku baahsanaato meesha ay marayso waa ogtahay marka hadda soomaaliya heshiiskii ay Soomaaliya dib u heshiisay oo ay ku heshiisay dastuur Soomaalistan inay faa'iido nidaam federaal ah inay qaataan iyo dowladii xubnaha ka ahaa dowladda federaalka ah iyo dowladda dhexe mar walba siyaasadda markaa timaada ayaa hagaysay oo waayihii dambe marka wax iskaashi ah oo xoog loo la sheegi karo xukuumadda hadda meesha ka tagtay oo dowladda dhexe iyo dowladda xubnaha ka ah iska kaashanayeen baa yaraa oo siyaasaddaas ayaan toosnayn oon hagaagsanayn oon caafimaad aan qabin hadda waxaa socota marka horta marka ugu horreysa in siyaasaddii heshiis laga noqdo oo heerarka kala duwan ee dowladdu inay ku heshiiyaan way dastuur ku heshiiyaan heshiiskaasna markaas uu hirgalo waxaa ka mid a marka garsoorka oo kale garsoorku maalin dhaweynta wuxuu ka mid ahaa ajandayaashii miiska saarnaa oo lagu heshiinayay intii badnayd waa la dhammaystiray waa lagu heshiiyay qalinkiina waa lagu duugay waxyarun baa ka dhiman oo dadka qaarkiis ayaa sida dowladda Puntland dib ula laabatay oo reservations waqti dheeri u baahan marka macnaheedu waxa waaye garsoorkaas marka lagu heshiiyo ayuu fulayaa ayuu hirgeli karaa marka wax kasta waxaa ka horeeya heshiiskaa ka horeeya
سومالي دلوقتي ترى هذا مركع عليه شيس يا حوله طالب يعبان واسع مركع أساس هو حواي سومالي هشيسة أيه هذا يقصور كل شيء ليس هي هداي خيرات كوي لقيب صدق كل شيء نا يعني أوده هو لقيب صدق كل شيء نا إن مالية ده أو لفدر عليهم دي كل شيء نا يعني مقدسه مقامي على ده دي كل شيء نا يعني هشيس أيه واحد بأساس مركع أساس أيه حكومة دو حكومة دان قرنا كتر سماهي الكاس أي كبل لون لكن واحد مدة فرصتنا البحسان اللي سكوي ما ده الله وده حد له دنيه اللي جوده هالشيء وقف كي واحد كده مية اللي راس كل نقا فرصة كلا للسيو وح أبورت المركب وح أبورت الحالات أي ده قوة هاللي كران أو قلوة وح ربط سوق بين كرتون اللي جوده هالشيء كلا هواتا ده كشيء كيو هاي وارونتا وارونتا أنا عبر سنانتي أو سياسة ده وعلى جنب هاي عافيه أي جرتة وقفوا وحن قال ياه سقوط طبعاً كتر سندورة فدرالك أيو ما لحد ذلك أنا كمدة أيو قال ياه سواء اختيار له وكسر بعران دقي أسر روجي الله صوتش إلا سوسي أيو سو قال ياه سو ماري وحكره بالمركة اسم قونين يسجوبيد يسقسبيد أيا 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 كره بن اللي قال وحن الأقان لي وضدان إن له شيء إن له شيء أو إن يكفي عن تا كان اللي بيحتاج اللي سجوبه أو اللي سقسبه وماشى اسمرك ماشى اسبدلك أو كلا دو فرق جا عدد معرفة اللي حدا عم بيلوط وصدق عم بيلوط إيو معرفة الحكومة دي نجوه الرئيسي مركا سواء معرفة أو مركا هي شيء سندام كأي دكسته أي كل شقين دون تا برسول كنا هذا ميسك أيو صافو لي مركي مركا ندام كهي شيء حنانك نجوه الشيء هنانك مرك اللي يقول شيء هي وحال اللي قلها هي الجلنتيس هي على هي على وذا أريا مرك أريتها صرت الجوي أيان أيان كان لنا هيو أوبتيميستيك أيان كان هاي اللي اللي هي الجلنتيس يسو وعن يعني قبل لو ناي ماشي صح رجلا قبل لو قرشها مرك أتكلم به إن هذه الجلسان عدالة دتك أسمي هي سيدلوجي هي عدالة ومرايدة الدولة اللي قفيرنا هيو دتك كل سوريك هي الكرام دتك قارو حيرة الدولة نمدوا شرعي يا كلا دمبين يا عدالة صورة عيان عدالة روح كل سوني دابور ما إسلام ده عدالة الصومالية وواحد كيري كل سوني ده هذا دتك إذا كمان دولة الصومالية ها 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 أدي دتك مركي أي قصور كهذا كشك يعني وعدالة ده أي كشك يعني كنا عدالة ده متعسع مركي كوي لهدان كل سوني ده يلو بيسا مركي كل سوني ده بمتنا وحكاية سنة يعني alternatives يعني لك على طول way kale aan cadaalad iyo garsoor ay xadsanayaan waxa kalsoonidaas laftigeeda inaan soo dhisno waa ku soo dhisno ay laftigeeda Soomaali heshiis lagu soo dhiso oo ah qofkani heshiis asagu uu galay oo nidaam asagu wax ka dhistay oo wax ku leeyahay oo muwaadinku uu dareemayo inuu asagu leeyahay oo wax dusha looga keenay sanahayn ayuu wax ku qaadanayaa hor lagu soo qasbin marka waa muhiim dareenka qofka Soomaaliga ama muwaadinka oo muhiim waa maxay kaaga dhigantaa marka in Xasan Macallin loo xulo maanta hawshaas adagoo cadaaladii iyo dastuurkii maanta isaga masuul looga dhigo maxay kaaga dhigantaa walaal horta marna waa fursad oo barna waa challenge yani waxa miiska saaran oo wax weyn waaye wax taariikhi ah waaye Soomaalidu ma ogtahay runtii intii bi anaga naga horeysay xataa markay heshiinayeen oo peace conference-ki shirarkii dib u heshiisiib yani waxa laga dhigayay dadku inay yani qabaa'il dirray oo baawar ka qaybsanaya ayaa laga dhigay khaasaar runtii lagu soo dhisay laakiin wali topics ama mawaadiic ama ajandayaal siyaasadda ah miiska inta soo saaraan حاجود سياسية كي يشان أو هشي سياسية كجيران أو ساس أو دستور كود أو قصة ما يسمعوا مرك هو الرئيسي عن سلاح ومعنيه دو حوالي سوالف دو مرك عن دولة دولي كان عنده كل سنة يعني دولة دولي كان عنده كل سنة يعني maybe وحلقة يا رأي إنه ضد كاركيس أي سمير درو ضد كوجرو لكن البروسيس كان ولو بعين وحيليه اللي سريان وحيليه اللي سريان عادي يعني oo
وقتي رحت حقوق عادته لكن هنا يعني من الراي دايركشن او بدات صحه هاي وهي مهمه انا وضد النقطه الساعه لما يستركه مركا دستور كودا وهدو تدي افتي دويني معرفتي تجي الدوله شعب افتي قاعده الدوله هذا دي مرحله بها شيء زين شعب قاعده الدوله كهرنا البرلمان وانسحن دوله وغانت اوتاغي دوله وحال سلايا هاي يعني دتك الصومالي ده وحي او تحي اني تاريخ سمعين عيان ودستور كودي سمعين عيان وغرغودي كو سمعين عيان إذا مرتي أن هاي وقولوا يقولوا شو دي فرد إنه أي سنجرين سومالي تو سومالي سومالي لد أه سومالي هو جاميسو سومالي أونر شيب أي دريم يسوني أي جوز كليهم هاي يو يو طمان يعرف يقال في س كل عرفت دو نادان لكن مركو قدام بيسا وح أي جوز كليهم يعني صباح الدوران عرفت عزم مركو وأنا فرصة وأنا جالن جي هذا اللي قلته له هوشة حسن معلم لودي بودك قار سياسيين تو سحنتان marka qaar waxa laga yaabaa wasiirka loo magacaabay wasaaradaas inay dad badan ka diidan oo isagu caqabad ku noqday wasaarada loo dhigo kalsoonida dadku u qabaan inaad wasiirka cadaaladda joogtid maxay laagtay kooda marka aad qiimeyso horta aragtida oo dadweynaha Soomaaliyeed ee bulshada Soomaaliyeed ee haysto Xasan Macallin ahaan ayagaanu deynaa oo waa ku maatsan yihiin haday aragti fiican haystaan oo حكمك أيها السكالة أيها جوانك أيها السكالة judgement ليرس أنا قال لكن وحي إيه تحي فرصة إيه تحي سعدات الشيء أو ملحوينها يرجع وزارها ما قاعدتان كودي أي mandate دي سي أنا بورتفولي هن يقو آمنين ويرادين فقط عن كصبح وأنا وحنا مثلا شغال أمي مثلا دولة بستانكا هنا إيه أساسكي صليكي أنا حاسس ليه هاي ذات أنا هذا المهم هتكون بالوضعية وحا صومالي وحا يلبر برتي ولا بعض بعض ما كيد وراح قال دخل قال دخل معناها دخل حبيت تبان عين وتبان عين دول تمدد أنا حاسس ليه هاي حدي دخل صومالي لور لسه تصور عدالة دي لور لسه ودول تمدد إني آمنان وتلسون فوق عدن النجا وحنا لجربا كحكومة دحان وزيرها وحنا لجربا inaan garsoor adag oo madax bannaan oo lagu kalsoonaan karo oo heshiis lagu yahay la isku halayn karo inaan u dhisno horta waqti bay u baahan tahay resources fara badan ay u baahan tahay ahmiyadda koowaad inuu leeyahay ayaan leeyahay oo macnaha horkabinta ugu horeysa inuu isagu leeyahay dabcan hadda markaad fiirisa tiirarka شن تتير لحدة تير كل شن تعرف قوم ضار نانقرا أمنيكا أيا نمبر ونا نمبر تو حق عدالة قصور ما تحبنا لازم نسوي حاجة واي نفت ذاك الهربرين تذا عدالة أمنيكا يا حق بدل اللي سويدي وبركة قرا ها ويت ما لا عدالة لو هي أمن بجراي ها واي وبوينت المهم كات سمي سواي بركة اللي بدو تسير اللي سويدي حقلينا هذا لا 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 لكن هو اسكو دحجيران صح قف واحد ترسنا عدالت امنك مهلس قف قدو تبا شقبه هو اسكو دحجيران هذا ماركي لا سمينا يو سيداس لو دغاي ان داد اوردر نظام اهانا لا اسغا سميه ما ان انا امني او كليغي سقدا هو سجر اسكري كليغي سقدا قري وتا او متقانا شباب حتى لا دينريا او دولكا كا قبانيو مدكا قبانيو ايسان غرسور وسن درس سعودين اني قاونت هي ولا لو ودي جيري ماركا أهمية إيه لا هاي مركب مسهلة لكن وأنت عن كلا هاوي حيت هاي ومدى الصومالي ده وحيابها كل عادي بعد هذا كل عادي وحكم ده نقنك أما هذا نقنك قرصور سرع أما شرعي ك سريع ما يصير صور كل شيء شرعي يقولون سريع
ويقول صومع لا يجبر توت إخواني إنه اللي يجري شرعي ولا اسمه مركا وحال سري نقفك على سري يجري ما جري جري واحد لأن rule of law ما جري جرين وحال جري جري من rule of man ننكو إنه سريه مركا هذا تيجي بعد ربنا إنا reverse أن يعني بدله لأنه حاله قالني ننكو سري يجري نقفك سرامرة شخص كريه وشرعي كسريه إنه ذلك يبربرون يعني يعني مركا شرعه ومركو سريانا حاله قالينا أمتك شيء يسوي كل سنة اللي هو ضاق عداي غفكو آمين أيو حدو وحتر سنة أيو وحتى بشر أو قبوا إنه يماده وقرصور كربحه قرصور كمركو العجوج وحائمان كرب حتى عارم هذا دستوري جا أو محكمة هذا دستوري الله صلي محكمة هذا سر الله صلي الدنيا إن مركو خلاف سياسي دي يماده ماشي هبك أيو لسوق هذا الله يدرن دوره لسوق هذا الله إن محكمة هذا تجو أو سياسيين في الدولة محكمة كلامه محكمة دي كلية ما تي كريمنال كهيدا دنبية الوغة هذا يا ما تي سيفل كهيدا كوميرشال كهيد كريمة تي سياسة ده حتى هنا ما تقعنا كلا صارك مركا سوماليا ده وقل ضن أيام القصيم مركو لا ود القل ضنات أينا أينا متقعنا أول بقي واي مركا وحواي وانا ماشى صدق في شكل هذا هو بعند مركا دعوة صح الله قر هاي وآه إن الشرعية وصرعي شرعي وإنه صرعي هي هذه هي institutions كي شرعية تيرك وحنا إذا بدأ لو تعلو أنت هذا سومالي وبعض وزير روح جري وزير كهور مدة طلق صور اسمه نبى وحبو كدرى ودن كان وحالة دمك لفيري دل كان ماشوا جوا دل كان وهاد بقى ميل على جسوا قد باي لكن واحد كم حل ليه كرا وزارة ده لحر العدالة ده يدستور كو فضي ده النقطة وحى قارن هير عمل لس وحى بلس كورا يسمى أو عدالة ده مركي النقطة ده كي أي دهان وحى العدالة ده دورين ينارك جحس ده يدات كم تقعنا قارتك كجرا يقف كي كوري ماذا دستور كم كلي ماذا أنا اللي ليه ملايين كنت مليون عك بدنا الوجود بحية إلا هذا وسع الله يه مرك مرك قار وح وح لحر يرفر سمدا إيو إيه كجورنا شلا أنت حكومة دا أما وزير كمشي ما دول غيّا بيسوي نوسم متقع أنا شغدي ساحين ويسكت جوانين وح بدله لا بدأ سهية دوت ما هذا كهجة جوانا سلاله هاي وحي هرا وح كدور أيام لا يمانيا هن وقتا وح أقومي مسلو وابش يكتا يا وح واي كجوانا شلا the political will أنا حكومة لقت السنة حكومة دا سكت السنة هاي لا هاي ذي لفتي جيلا وح يسكلي هذا هاي كقولنا شاسيلين، أو أح كلكا، وزير كريجي اسمه وزارة كريجي، مجرد، مارك كي، سيدا سوق عليه تو، وتيرد كأو بيمسدوا عنده وأنا كشيء كيني، كروت بنتا، وهو رئيس أيهنا، أيانا مسيجي أو، حنقم، حنقم قوان، سيدا ذات الشيء ذي، هرتا ذات كوي عادي أنتي مارك عن somalidu moogtahay perception iskooda iyo prejudice wax ku dhisan waxa yiraahdo hadda shaqo doonta iyo wasaaradda cadaaladda iyo wasaaradda cayilnaa iyo ku wax lagu boobay ha maxaa dhacaya taa waxa ku tusay marka mudnaanba ma u lahayn badalka markaysa mudnaanba ma kay maanaysa marka waxa kay maanaysa legacy fog oo iska dhaxlay 40 sano 50 sano كإيمانية، والشرع يقولون سرعين، ما قرأتين، لكن الشرع هنا وسرعية أو كلجر ومضة خسرعية، ده يجري لهاي وزارة قيمها يقول سنتها هاي وذكر يقول سنتها هاي مهمة ده يقول لها هاي، أيا على قرار الله، أرتك كاس إن اللي بدلوا بعيا ما كلجر كاس، حبنا عن كاس فكر كاس، سياسة لو فكريه، إن اللي بدلوا، ذات صباحها وعي مرك عن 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 الدور تيوره، هل كان أنا جا عادي. رأيي لا جاهز تبع. رأيي لا جاهز إلا بدل مهم واي. واي. مرك وراب رأيي قلت لا جاهز تبع وزارة. رأيي قلت لا جاهز. واي واي. أو أح يعني جرد جريدين كود هذا مرك يسمعين عيان يعني أنا واحد كهلا ديوه شعب. واي. كده ديوه جرد كاو قويها كهلا شعب كوا مهم. واي. شعب كوا مهم. إذا قويها كهو كان كهلا يا. يعني قبعة وحليلة ما عرفت هو حوي. وحن وزارة لها معها الـ A معها الـ B معها الـ C معها وحكتها لما يقال يعني
bulshada saarta in la bedelo waay adduunyada aragnayna waa wasaaradda koobaad waay ha marka laga hadlo caalamka wasaaradda saarta marka in la bedelo marka bedelitaanka laftigiisa waa challenge in la bedelo oo qofka Soomaaliga sidoo arko hadii ay tahay marka meeshii aan ka burburnay meesha aan beelnay marka hore dayta ha horta waa in halka soo istaagna meesha aan beelnay marka meesha ma samaa dhaqaale ma shaqayn karo وأنا قصور الحين وأنا شرعي وسرعيين مش قاين كر أمني مش قاين كر وأنا قصور الحين وأنا شرعي وسرعيين مش قاين كر سو حدان هرم مرة دق على إيمان كريم الأنتيس هذي هذي أنا أمني وسوق مين سجل أنتيس وصل حجاجي يعني سو ما هن مركه مهمة أولية هي إن عن هل بولي نوشوا هل بولي دولة نمر إلا تلمعه أو لموجي سو ما مرك ما دام one man حلن وضلك مدركة لنا أي قف هذا خلق في مش ترك تطلش من وقتها حبدا كي سرنا ومدرنا اسم الدلبة صعبتا صعبتا contestation حتى دجالك أو لسوق قبصري كرسيجا سوق قبصري حتى وحكينا إذا كرسيجا ما دام نقول بحجز ليفل ماشى اسمع تكتيد أدوه نكساس وحرة بسمعنا يعني يفعلوا ما يشاء قرية الوكلة بحر مشان سكر الوكلة بحر مشان سمعين أيوة حتى يعني واحد أسمي يعني سوجي ده شيء وكرسي قالوا أسمي قفقس يعني أنا كرسي أسم شهر أقول دبريني واحد دبراي زنجير قف من هذا كان ده موقع هاي واحد دبراي مجعلة هذا واحد جعليه واحد مركو صم دبرانين لكو والله واحد مودرن ستيت كلي ده دول ده أنا عسر جا هذا يسم دبرانين oo sharci lagu dabrin ya waxa weey waa musibo umadaha loo soo abaabulay waay dowladda isticmaalku keenay waa asagu Soomaaliya ka sameeyay oo Soomaaliya uu la baxay dowladaha uu sameeyay oo asagu uu ciidanka u sameystay oo uu maxkamadaha u sameystay oo xabsiyada u sameeyay dowladdaas madama uu mustaxmir ahaa sharci ma dhowrayn لا شرعي وحواء دكتور كده حياة موكتة ما في إسكليين دولة دي شرعي ودك سلام لأن مستعمل روحه جم يستهوى هاي ودكتة قامر قطع جلعي سو ما هين دولة دي مركة رحلي ولا يلا هدو دولة دي علنك قاطي وعلنك سو ما ليه قاطي هذي أي سن مركة سيدي يقرأ عن شرع الدبرين وحلنا أي سن جهل ما يكلي قطع ما سو ما ليه كلي قد ما وحول رغم سيدا مستعمل كي يقرأ That's right. كل شيء كاس ميسن جاري، شيء كاس ميسن جاري إنه اللي دولة دي ما عرفت على الأم بيقع على طيب، أبدا عن كذي ملك حرابي بس المحرابي، واي، بقى صدق ميسن حرابي، صدق موعد ما نقول الحقوق مهيل الحريات مهيل، حقوق دي حريات كبر حقيقية ماذا والشرع حقيقية ماذا، الشرع حقيقية ماذا قصورك وقاي معنا قصورك، أيو قاي معنا، وجدا، مركب ماشى أسوأ ماشى أوبعهن، نعرف إن الدولة ده أنا لوك يعني يو ama burburtay inoo keenay ama burburtay sagashay koodi burburtay hadaan rabno xataa inaan soo nooleyno horta tii hore oo nooci hore naga burburay la soo nooleyne maba noo shaqeynayso marka waa inaan mid cusub oo dadkan bini'aadankan kala dowladda gacantooda ku sameystay oo loo keenay sida kuwaro kale ee loo keenay mustaadi ayda ma isticmaal sanayn moqta hadda xoraan marka waxaan aniga mutafaayil ku macnaha optimist ku ahay oo rajadeeda iyo samasaatiga waa weyn because hada dawladdi sababtoo anaga samaysanayno waatan la doodayo oo dib loo diidayo oo lagu calaamayo qof walba ma taqaan qof kale uu diidayo leeyahay xaqaha u badan waa lagu dhibtoonaa waa messi laakiin bulsha aan soo marin ma jirto bulsha kasoo boodaa hore hadoo dhibtay marka hadda garsoorka baahidi loo qabay in dadku ay sharciga gacanta ku qaataan waxa keenay garsoor la'aanta wakaas taam waxa laga qaban karaa marka haday noqoto wacyiga dadka laba arimood iyo haday noqoto siyaasadda bulshada wacyigi horta waa xawaaye
مثلا سؤال هان وعي قدرت وتوقع صعب لعبنا يا إلمها سكول كله جيدة أحلى براي وعيه يقولوا قصة بربارة سكول كمرق طقه وعيه قصة بربارة وحلى ده سيفيك إدوكيشن سيفيك إدوكيشن وضن كان وادرك تي منك وح على براء إلمها قا مركز دركتي يعني ما عندنا وعي ما عندنا زمرك سوق عادي هذا ولدي توما غير لا بقى يعني لا بقى قبل شو مركز في زيد سيفيك إدوكيشن وح كوجرته حقوق دعم كانوا ليه ودورته كلها دستور كذلك وليه هاوسس كأول سنة ولا بعد هاوس أول سنة هو ذا إكل ليهين وحنو كف حماه أنا قاعد حسب على البري أنا حسب على اليوم بري ما بهلم بفكر سكول سكولنا واتي واي سكولنا واتي ما بالغود ديار نلاش نلاش الغوم ديار ما عدد هسه حال الغوم بدل ما عدد اللي راك عان كان بدل ما عدد راك عان كان اللي رادو يا الغوم بدل يا الغوم بدل حكي كسو بلعبنا يا كويلة مرك سكول ما عدد محل هذا ما عدد وعي جرين هذا الشيء جيسي وأح بالشدة إنه وعي جل شو سكول كسو بلعبنا طبعا لك يعني مركوا تروحوا ماشى على سكو برتان إيه ماشى على سكو برتان دستور إيه وحلي يعني هذا معني سوية حقوق كلا ضربين حيين إيه حرية دم حيت حي أو ده دول دم حيت حي مواردكم حو وما أعرف إيه ليه هي محل يقول ليه هي أو مسؤولية هو اللي يقول ليه هي وضع كماشى لقى جعل يسي وعلى الكاس وعي وكل نقضه وحلي يعني هذا ودني كماشى كل نقضه على الكاس ماشوا مواردهم كل نقضه وعلى الكاس إلا واحد ماشى الحكومات الحقوق كلها هي بعلى تصيع هذا إسكالها اللي ماشى مركو وجعلانة يا سما عادي مركو مواد أنا معك وإيه مركو معك وإيه سكول كعان بعد لبجي مركو ما أدري كعان ولا لبجي كعان حوها ما حوي حي هيسو يدربان يجاردس أيه آخر ما هي واي ما حد أنا لغرام تيو هنا نكون مشغولين ما واحد عيوا بنا وده واي أنا وخبرنا نجدي كنا لنا نجدي وخبرنا كبرنا ترى وعرق واي هذا بحنا لقى هذا هذا بحنا لقى هذا أنا تاس بدله مركا مركا قال الله شرعي قه وخبرش أنا هذا نكو وذي سوما خبرش لي نكو وذي أنا هذا شرعي قال الله سيسو حرنت سيسو حرنت دور بربارنتي وبتك لو حنا واحد الحكومة واي وحنا نقول وزير وزير مركا وزير كان وشغله وسوق قبل أيوه وزير وزارة دان يحل أجندة أو دولة دو إكلة راح أو مواد كلهم بربارين أيه يا مشاس قصوا بحاجة مشاس هو حلينا نيشن بيلدينغ هل نيشن على بس مركز أو حقوق له أو سوء فكرته أو سوء سوء سمايسن أي يا مشا قصوا يا كذا أو under the law شرط يقول هو سي مدان مركز هالكاس إكتي مع ضوء أو مكيم هذا ilma ma meesha ku soo taabartay marka ay baarlamaanka tagaan dadka ay matalayaan way yaqaanan koox waxay soo qaateen maadadii soo qaateen soo barteen oo iskuul soo barteen way yaqaanan way ka shaqeynayaan ummadahaas hadii qolok tangiyo wada u tibaado oo rabta amar ku yiri inay inqilaab tahay u tibaado tangiyada soo dhigayaan aad saw waxay leeyihiin ugu wado ila shariyaan وشهدي بعد بغل لقبوا بيا عادي عادي أنا جوحنا لو يرو مركز سيستم نايد وح ما كرناه لأن سعر ما كرناه حلو ولا سودوي عادي عادي اللي سودوي ما هي صادتك ما كل وح حلو منه كحن بمر الجيران وح كحن مجرى مركز أرين تعرق عن هذا لقى بحشو أو لو جست في الجيران عدى على درع عدى على درع من اللي تري وكويم that's false وح كدر اللي جاي من اللي تري لفتي سنو على وقلب بحياة ضدك أيها دركو يا عاي marka kuu la tasraad kii soo waayay military gu markuu yimid wuxuu laalay dastuurka uu laalay macnaheedu sharciga nool naga sareeyay uu laalay qof kasta yaa kasbaha ka sareeyay sharciga waa laalay macne waxa uu saacbinay marka adiga waxa raadinay cadaalada raadinay inay taala garsoorka raadinay inuu yahay sharciga baa laalay waxa uu xuduucay marka sharciga qofka the rule of man ayaa uu xuduucdo qosi maaneysa you are subject to that waxaad sugayay marka 20 sano kadib sug 10 sano kadib waa burburay ama soconays lagu ma socon karto socon karto ma socon karto natiijadu halkaas ku dhamaanaysa hadda marka maxaan dhigayna asaas iyo foundation sax ah ayaa hadda la dhigaa oo ku qoto wacyiga wacyiga zero waan joognaa soo baxay ugu banaanya marka wacyiga wacyiga cusub bulshada lagu dhiso laakiin dadka talinaaya iyo dadka talada ka agdhow wali waxay qabaan dad badan ku xantaan fikirkii ka caanka oo nin walba Soomaaliya tala marka loo dhiibo wuxuu arkaa inuu asaga leeyahay laga ma qaadi karo
dadka waxa rabaa inuu ku baxdilo ku dhibaateeyo wacyigelinta iyo tacliinta la wado haday qayb ka yihiin dadka caanka uu falsafadiisi aaminsan waxa la qaban karaa waka waka hadda taabtay farta saartay waxa waaye hadda su'aal aan ku soo qaadana qolada hadda oo shababnimadii oo siyaasadda la tahay shababnimada oo diinta ma ogtahay waa laba shababnimo waa laba xaq jirnimo marka ana waxaan ku magacaabaa xaq jirnimada ama shababnimada siyaasadda ayaan ku magacaabaa nidaamkaas saasu dhaqmay لأنه شباب كان حد الديني جاه ما كان سؤالك هو سقى أساس كيسو حكول السنة تكفير صوما قال يسيم كيف كان دين تكاسارة دين تكاسارة دي كغلا بنست بركم حي بنانا ناي دي كغاي بنانا ناي حوالها غاي بنانا ناي شرف تدا غاي بنانا ناي صوما ما كسر غاي بنان كان هو تكفير سياسي وهاي كان بركا واس كوميت واي وشباب نمادي شباب نمادي يأكلون لبادو بمركا ليش أوصل هذا حوالي لبادو بقى waxay ku yimaadaan dayacaad oo ay bulshadaas iyo dowladdaas dayacaad ay sameysay oo meel daloosha galdoolo ay ka heshay soo galaan hadda marka waa inaan daarinno gadoodka shacabka ka faa'iideystaan dad wax tirsan ay ka faa'iideystaan yani bulsho aan wacyi lahayn hadda sheegayna bulsho aan wacyi lahayn oo galashadeedu u sareeyin hadday helaan xagga diintoodana aanan wacyi fiican ka haysan kuwaanu xagga dowladnimadana aan wacyi ka haysanin ya فرصه هذا هلان يا وماذا زوي رجال وي رجال وانا سوارق وسوارق وها بلا بدو دقلو وحا استعمالها وها بلا بدو دقلو وحا استعمالها وا وا مره ولا بدا قلو ربنا كعودي بليس لبا وان فاتح حدا كاخر سنه وا وان كحرس حيرن حد اي جيران ددان ايغا موغي وخ كلا عرك كور كعانكي ددان دولد نمدو كعانكي كامن سنه جيره دين تبا دد شباب نمدو كامن سنه جيره لغا يابا اني تلد وخ كليهين لا هرتا قفكو شعب كونهرت وحنا ما ويديو وشك استعد الشعب وحك استعد ما ويديو وين الجيران وين الجيران دات وحك قرده بلشو البلينا وحكو كرتو حدا سؤال أهان أنا أقول سبنتيس كي أيان سكول تاني سبنتيس كعان كان جوه صوما أسألو وقت كاولي مركز سكول تبي لكن مركز هذا كشاك هنا يو مركز دبو فيرشو حدائر هذا جارد جوا فعنا دربان ذي اللي تبى يوقف عنا عيال أنا نوين حضرتها حسن كي مركز يرايون شنجيرها ما حسن كان وحسن فهمي اللي ذي النقود دعي عذر هذا النقود دعي ودول دي مثلا النقود دعي فهمي واي وكو عرمت كليات وشباب كأنت كشاك إذا لفت جيت صار صعب نجلكت يا دعدي دين تقول دعدي برشدي لي يفهم كيدي ماشي لطبيعة الجارسيين أو أنا لو سود دوم كريم كوهان يكون سود مونتان يكون سود دوم كريم وآه لو لدو إني دين تاعي متقعنا أي برشة دي ده حوجسو أكون تي ده حوجسو قدرو كي ده حوجسو دولة ده كبد داري ومسلمين طعم بعيرة يسميان كوهان كبد داري وحين يسميان واحد كم ده فعلاً لو لدو إني متقعنا مساجد أيضو لا ده هاي حلو مذا يو يا جدك الشقيع أيضو shaqaalee di ayhiin manhajka dadka la baro ayadu ay leedahay iskuulka ilmaha ayadu ay ku soo bartay manhajka ay baranayaan diinta ayadu ay barto waa inay diintii aanan qolo kale umaysan gacan banaynin hadii qolo kale ka qaad diinta way ku gudbaysaa marka waana fashilka dawladda meesha ka yimaado marka waa inay ilaalisaa ka ilaalisaa dawladda dadkaas wax magaratada ah ama dibadda ka imaanaya yani madaahib oo haddaam ah oo burburinaya ايا تمت الدنيا تدبا تميري يسديري تميري باي مارين تكفير كي باي مت الافكار تاعن حق جركا هودن واغا سي سو بيرنت دولد ني واجرتا دولد دو مركاسي فاشل تابا انا جا جوغ نو جوغ تكفير واجوغا ما ها عداينا يا مركا ان بلشدي تكفير نقونايسو وافكار حق جره قادانايسو او دينت حق جره واجب دولد ري كيلا لسو حصورن بلشدي دولد دو مركا واجبات كيدي مركا يغبطو صح صاود دكتور واجبات كي دولد مركا يقبطو وفاشلة و فين واي هذا بود جيركا هذا كويا لا
هذه حبناها كجرا أو كليها إيو ونها إيو بيركا إيو إيو مدول بعض شرعي قبعة تعصوما شخصي يقول مركي جبان أما هو بقطع صوما ما نسأوهم بقطع ما هذي مركا دولدو مركا عصير ببقطع طيبة طيبة بقطع بقصش فانكشن سكيل أو طلع جالينه قبطو بين قبعة كان العادة وحبي والباهي ما تقعنا شغلي قبل هذي قبويس هذا أفكارها حق جركة تذكر قارك فعل الله وحيد حالي dalal badan oo muslimiina jira oo ay san tagin indonesia kamid malaysia kamid wadamada saas jira oo laakiin waxay dhahan xaq jirnimada diinada da aragtid ama fasad siyaasadeed laba meel uu ka dhaca waa meel fakhri ka jirto tacliin laan ka jirto marka fakhrigi iyo tacliin laanti dalka haysti ayaa sababay inay dawladnimadu shaqeyn weeyso dad badan looga faa'iideysto mataqaana dhibaatooyinka Soomaa taas waa u baahan wax laga qabto anigu xaliil aasi ka dhibir فسحات سياسية عرقتها يعني فسحات ديني دو عرقيسة كواهي تسارك تلاقو الشيء قاعد هاي قبيل انو فسح هادو قبيل كواحس كعادي واحد بناء صومالي دو دلاتي صومالي كلانيس صومالي ترايبس قال ديجي بناء دو صومالي ياتو صومالي عنا بل ديجر صومالي كواهي واحد مش كلامي جري جري واحد او توكسيقة او قدرة مو سمعين ويو ظلو العين ولكن لو شكل تاريخ الزمان ما في مشكله مع انجلي بوربي فسي هذا قبيل بورما فسي هذا بركي دول نمد الصومالي قبيله دو مركز فسحات سياسيه عرفتها يا فسحات واقيسا والديني واقيسا فسحات قبيله وقبيلك يا فسي هذا واحد قصدي فسي هذا ليس بركي دولده فسي هذا ليس دولده فسي هذا ليس وعلى سبب هذول اذا هدانا ايضا اللي هي الانتبر لو قبت ها وحنا هو هلابيا دولده مركي هاكاكتو واحد قصدي انه هي جنيسه هذا يفسح هذا قيب كست أورشة كبيرة ويفسح هذا نيسا سواء صور إن الدولة قبائل هو بينيسو قبيل كله هو بينيسو ضدك إني إني قبيلة عدن وهبوبان وسايس كو أورجنايز جريان وما هاي فشل واحد عاي أو أه ذنبي ده ولا منو لوجرا ذنبي جا حل إلى ده كريم ترك جا أو واحد هذيك واجب ده كتكت أو ميشن ذنبي نو حل لوجرا كوميشن فعلا سمعيني وحلا قارية بها سمعيني اللي يقولها سمعيس دم بينا وحلا قوة جميلة سمعيس إذا كان قابس وميشنا اللي لذلك أما ترك وقتكت مثلا ضد الدين توقع دايس تعمارو إلا يوحلو كارية بها وكحارة بنا إياها سوما وحسا سمعيني اللي يقولوا واسمعيس فعلا سمعيس سوما دم بيقدر أما وحلا سمعيو كيو قوة جميلة صونا اللي يقولوا باري ونغا والدك اللي يقولوا يعني نحن والو فري وحن والو قارية marka wixii aad ka gaabisay marka dawladdu waxa soo galay waajibaad saarna waajibaad saarna marka ka gaabiso oo shaqada ay qaban kari weeyso dawladdaas dambi ku dhacay oo shaqadii loo igmaday ay qaban kari weeyso marka hadaad aragtid qabiil iyo qabyaalad hadaad aragtid meel ay ka dhalatay hadaad aragtid dawladdaana dambiga iska leh maxaa dhacda laakiin hadda Soomaaliya analysis-keeda waxa dhageysta shacab shacabka midka shacabka sheega dambiga wuxuu saarayaa qabiilkii saarayaa مساريا قرر إسكال هذه المسؤولية ده لحد مساريا ودولة دي أهل دولة ده إسكال هذا درك القبيل فسحات سن ها أما الدين فسحات سن يا دولة ده كشخص دولة ده إسكال حصل شغلات دولة ده إسكال عادي مرك دولة ده إسكال دفاع ده يعني استعماله وحيله ده ما هن عنده مشكلة ده قبيلك هو قبيل سو مشكلة ويا وبدك حكومة يصير بدك هاي واي هذه ما رد هذه حي وودات وتاك كان سو متقع انا كويبي سؤال على اوسوق على ذاتي اوسوق على ذاتي طلالك بداري حق جني بدي واجبات بس احنا هاي قبتين ضيعنا وكائل علينا سو ما لقراني يعني منهج كدين تلو برنا اي دابا قالين اللي مو وحي برنا يا ام باي باران واحد دلك سو قلي افكاره اي الى عليان ولو ما يصير صار عن ترين جريان أو وحبران لو كش غيان بجت ميزانية حق له أي يكون بحيان وناشنال سكيورتي الأمن القومي وايد الأمن القومي مركع وحكي غرب كريوي مركع أقوى صلاة آدي آد دوما حسن تايم مدن وزير حسن معلن محمود وزير ك وزارة عدالة الدستور ك عبد القيوها انتار وحكونا جودهام برامج كي سدا أيون نبتقليه
سيد مرول بوه شبرنا من جدك بعهن ولا طور لما يسترن وحضو بعهن تهاي إن عندكم تو عم سبسكرايبر كن قط برت يوتيوب كا عديك ومركب هني تو نبرنامج كمركي عسوق لينو قادكم عصام تهاي كحرناشة هن ولا طور تجرد إنه وحوين بينو تهاي مع السلامة.